ہاں سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی ہاں، جی ہاں، میں ٹھیک ہاں سئیں۔ ہاں۔ بس سئیں، ڳالھ تے ساری پیسے دی ہے سئیں۔ جیڑھا ساکوں پیسے ݙیسے، اوہو ساݙا سب کجھ ہے۔ جیڑھا پیسے نہ ݙیسی، او ساݙا دشمن ہے۔ تساں پیسے چائی آؤ، کوئی مسئلہ ہی کائنی۔ ٹھیک ہے، اللہ ٻیلی۔ پاڳل دے پتر نہ ہوون، مفتے کم کرو انہیں کیتے۔ واہ بھئی واہ، او چٹیاں ݙیوݨے پوندن تھاݨے اچ ونڄ تے۔ ایویں تھوڑا جو اڳلے تھاݨے دار تہاکوں ٻلہا تے چاہیں پلاون، روٹیاں کھواون۔ ابا، ابا، شاہد the phone آیا ہئی؟ تیکوں میں آکھے نا کہ تیں اوندا ناں نہیں گھنݨا اپݨے منہ تے۔ او ابا، میں ویسے پچھدی پئی ہم، شاہد the phone آیا ہئی ابا؟ کیا آہدا پیا ہئی؟ کائنی آیا اوندا فون، نہیں آیا اوندا فون۔ ٹھیک ہے ابا۔ کائنی آیا اوندا فون، نہیں آیا اوندا فون، کائنی آیا اوندا فون، نہیں آیا اوندا فون۔ ٻیا ݙس، چوکھی واری پچھسیں، ݙینہہ اچ میں کنے 50 واری پچھدی جو شاہد the phone آئے، شاہد the phone آئے۔ ابا، ناراض کیوں تھیندے پئے وے؟ او تے ناراض نہ تھیواں، ہیں؟ ذمے لایم ہوئے کم، کوئی ولدی ݙتی اس میکوں؟ ابا، ݙے ݙیسے نا تہاکوں ولدی۔ ولدی ݙے ݙیسے، اوسے تاں ݙیسے۔ اچھا سݨ، شاہد the phone آیا ہا۔ سچی ابا؟ ݙند پٹیندی اے، سچی ابا۔ کیویں خوش تھی ڳئی ایں؟ آہدے میں اڄ امساں۔ اچھا ابا، ولا میں تیاری کر ٻہاں؟ جیڑھے ویلے میں آکھاں نا، اوں ویلے تیاری کرݨی ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ونڄ۔ میں تیاری کر گھناں۔ اے تیار، ہر ویلے تیار ٻیٹھی ہیں توں۔ وݙا جواترا بݨیا ودے۔ چھوٹا جیہاں کم آکھے میں، چھوٹا جیہاں۔ اوہی نہیں تھیندا ہوں کنوں۔ توبہ۔ لوکیں دے جواترے نہیں، میں سوہرے کوں تلی تے چئی ودے۔ تے ہک ایہو ساݙا جواترا، او ساکوں تلی دے تلوں رکھی ٻیٹھے۔ پتہ نہیں نامراد کتھوں ساݙے نک تے لڑے۔ السلام علیکم ابا سائیں۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ تیری شکل توں ݙیکھ تے لڳدا پئے جو میرا کم تھی ڳئے، ہیں؟ اے ݙے ݙیکھ۔ میرا کم تھئے۔ تہاݙا کم تھی ویسے سائیں۔ ݙو ترے بندے دے ذمے لاتی کھڑا۔ بس انشاءاللہ شام تک، شام تک نہ تاں کل تک، کل نہ تاں پرسوں تاں لازمی تھی ویسے۔ کݙاہیں نہ تھیسے۔ اوئے تیں کنی چھڑے ایہ 50,000 ہی نہیں تھیندا۔ 50,000 کیا ہے، 50,000 دی اوقات؟ اوئے سائیں، میں تہاکوں اڳلے جیڑھ دا 50,000 ݙتا ہم۔ تساں ولا دھی کوں رسا تے ٻلہا ݙیندے وے۔ اوئے، اوئے، پچھلے گناہ نہیں یاد کریندے ہوندے۔ او 50,000 دی اوقات کیا ہے؟ ہیں؟ اڄ 50,000 دی اوقات جیڑھی ہے نا، ہک ٹیڈی پیسے دے برابر ہے۔ بس۔ ٹیڈی پیسے دے برابر۔ تہاݙے کیتے ہے نا سائیں، تساں کماؤ تاں تہاکوں پتہ ہووے، جیڑھا کمیندے ہوں کوں پتہ ہوندے۔ اچھا، اساں کمیندے ہی نہیں سے۔ اوئے کما کما تے اپݨی دھی کوں جوان کیتے می، ہیں؟ او سائیں، بہرحال تساں ایویں کرو، زویا کوں میرے نال بھیج ݙیو۔ میں کل نہ تے پرسوں، پرسوں نہ تے ترسوں تاں لازمی تہاکوں پیسے ݙے ݙیساں۔ توں اتھوں ٻہوں آرام نال، حیا نال، شرم نال، ایویں سر جھکا کر تے آرام آرام نال نکل ونڄ۔ شابش، شابش ونڄ۔ 50,000 چا آسیں تاں زویا کوں تیرے نال ٹریساں، نہ تاں توں زویا دی، کیا آہدن اوکوں؟ ہاں، زویا دی شکل ہی نہ ݙیکھسیں۔ میں تیکوں آہدا پیاں۔ ٹھیک ہے چاچا سائیں، میں تاں آہداں بھیج چھوڑو ہا۔ موٹر سائیکل دے وچ 100 روپے دا پٹرول پوایم، کہیں کولوں منگے موٹر سائیکل۔ پھوٹ، پھوٹ، کیا پکا کریندا پئی ہیں جو تیں کنے کئی شے کینی، موٹر سائیکل دے تے پٹرول ہی ٻئے کنوں پوائے۔ ونڄ، دفع تھی ونڄ۔ ہیں توں پہلے جو میں بھل ونڄاں جو توں میرا جواترا ہیں، چلا ونڄ میں آہداں۔ چلا ونڄ۔ اندر؟ ہاں، ہاں۔ اچھا۔ اوئے! ٻاہر دفع تھی۔ ٻاہر ونڄ میں آہداں۔ میں ہک دفعہ زویا کوں مل تے ولا میں ویساں پیا۔ اوندی شکل تاں ݙیکھ گھناں۔ میں تیکوں ہوندی انگل ہی نہ ݙکھاواں، توں شکل دا نہ آہدی ہیں۔ اوئے اوݙے کر منہ، اوݙے کر، نکل میں آہداں ونڄ۔ چلو ٹھیک ہے، صحیح ولا۔ جیں ویلے میرے کنے 50,000 آ ویسے، ولا میں چا آمساں تے زویا کوں گھن ویساں۔ میرا سو حرام کروائے وے۔ کہیں دا موٹر سائیکل منگ آیا ہم، پٹرول ہوندے چ پاتے۔ میں تاں ایویں آیا خوشی خوشی، میں کہ موٹر سائیکل دے اتے زویا کوں چا ویساں، اونکوں ولا پہلے آئس کریم کھویساں، ولا گھر گھن ویساں۔ جے نہیں تاں نہیں، ولا ٹھیک ہے۔ ونڄ، دفع تھی ونڄ۔ چا ویساں، ایویں چا ویسیں؟ چا ویساں۔ نامرادا، پورے ترے ݙینہہ تیݙا انتظار کیتے میں جو 50,000 چا آسیں، میݙے کوئی ݙینہہ سکھے تھی ویسن۔ آ تے نامراد میکوں سݨویندا پئے جو میں 100 روپے دا پٹرول ہی ٻئے کنوں پوایا۔ نامراد نہ ہووے تاں۔ انہیں دا میکوں کجھ کرݨا پوسی یار۔ ذہن بݨا گھدم۔ السلام علیکم۔ سائیں، وعلیکم السلام۔ کیا حال ہے ادا گیڑی؟ میں تاں ٹھیک ہاں، اپݨا سݨا۔ میں وی ٹھیک ہاں یار، لیکن ٹھیک کائنمی۔ ہاں، لڳدا تاں نہیں پیا، تیری شکل کوں تاں نہیں لڳدا جو توں ٹھیک ہوویں۔ وے یار، کیا کراں، اے میݙے سوہرے دے بھنڈݨ نہیں مکدے۔ کیا ہے اس وقت؟ ہر 15 ݙیہاڑے بعد میری ذال کوں رسا ویندے۔ بھلا جیلے میں گھنݨ ویندا، بھلا آہدے سئیں پیسے ݙے میکوں۔ کہیں ویلے 20,000 کیتی کھڑے، کہیں ویلے 30,000 کیتی کھڑے، ہݨ 50,000 منگ گھدے۔ اے سئیں کہیں کہیں لوکیں کوں جیڑھا نا، اے جیڑھے لڳ ویندی ہے نا، منہ کوں اوندے کوں خون توں لا ݙتی، ہݨ ہوندی عادت بݨ ڳئی ہے۔ اوئے یار، بھلا اݙوں ذال میری وی ہوں تے نال رلی کھڑی ہے۔ ہوں کوں کئی دفعہ سمجھائم، توں اپݨے گھر کوں ݙیکھ، توں اپݨے پیو کوں ݙیکھدی ودی، تیݙا پیو تاں لالچی ہے۔ ایہو عورتاں اگر سدھیاں تھی پون نا، انہیں دے گھر برباد ہی نہ تھیون۔ ٹھیک ہے، جیویں جو او لالچ کریندے پیو دا، تیݙی ذال تیݙے واروں تھیوے نا، ول تیݙا ہی تاں کجھ مکالا ہوسے نا۔ تیݙی اگر کوئی چنڳائی ہوندے نال ہووے ہا، تاں ذال تیݙی ہوندے نال کیوں رلے ہا؟ توں روز ول جھیڑا شیڑا لیندا ہوسے۔ کائنا بھئی یار، یقین کر، میں تاں ہوندا ہر شے دا خیال رکھینداں۔ جتنی محبت میں ذال نال کرینداں، توں سوچ نہیں سڳدا۔ ایہو جتنی پیو ماء نال کرے ہا، اے ݙینہہ کنا ݙیکھے ہا، ایویں نا؟ بس ایہو مکالا ہے۔ میکوں لڳدے ماء پیو دی دعائیں دے وچ ودوں، بلکہ بد دعائیں وچ ودوں۔ ہݨ تیݙی وجہ توں ساری وستی دی بے عزتی تھیندی ہے۔ آہدن شیدی سئیں رن نہ وسئی، شیدی رن نہ وسئی۔ ایہو روز دا تیݙا بھنڈݨ ہوندے، اساں بدنام تھئے پیوں۔ بہرحال میری ڳالھ سݨو۔ ہاں۔ ہݨ ساری وستی والے میرا ساتھ ݙیو۔ کیا کروں؟ تساں سارے رل تے نا میرے سوہرے کنے ڄلو۔ یا ول آر یا پار۔ ڄل تے فیصلہ کر ݙیں۔ میں او بھلا کوئی چھتا جوان ہے۔ میں تاں اوندی مچھ دی تاہ ݙیکھ۔ ساکوں شرم آ ویندی ہوندے مچھیں کوں ݙیکھݨ۔ ہوں کوں شرم نہیں آندی، میں کیجھے کم کوں، میں اوکوں ملیا ہم۔ اوں آکھے خبردار، میں ایجھے چندرے کوں ݙیوݨا ہی نہیں۔ بہرحال، تساں میرا ساتھ ݙیو۔ تساں میرے نال ڄلو۔ اچھا۔ او جیویں آہدے نہیں، کہ چلو چلو، ملتان چلو۔ ہاں۔ آپاں ہݨ ایہو پروگرام بݨدے پیوں، چلو چلو، سسرال چلو۔ اوئے، اوݙے تاں ونڄی تے اجتماع تے، تے اتھاں کیڑھا اجتماع ہے؟ اے وی بس توں ایہو سمجھ گھن، ایندے نال ہݨ جنگ ہے۔ آپاں جنگ تے ڄلدے پیوں۔ چلو چلو، سسرال چلو۔ توں میرا ساتھ ݙے۔ اچھا، دھرنا ݙیوݨے۔ دھرنا ݙیندے پیوں۔ ٹھیک ہے۔ ساری وستی جیلے کٹھے کر ویسوں نا، شاید والی ڳالھ ہے، ہوں کوں حیا آ ونڄے۔ دھرنا ہے، دھرنا ہے، مرنا ہے، مرنا نہیں، دھرنا نہیں، بس چلو، چلو، سسرال چلو۔ چلو، ٹھیک ہے۔ توں میرے نال ڄل۔ آپاں ساری وستی نوں کٹھا کریندوں۔ ٹھیک ہے۔ کٹھا کر تے ہوں تک ڄلدوں۔ چلو، چلو، سسرال چلو۔ چلو، چلو، سسرال چلو۔ چلو، چلو۔ خیر اے، شور پئے ویندو، کیا مسئلہ ہے؟ اوئے، چنڳا تھی ڳئے چاچا رپھڑی، توں ساکوں مل ڳئی۔ تے اساں ہݨ تیرے گھر ویندے پئے ہاسے۔ چاچا رپھڑی، تیں میرا ساتھ ݙیوݨا ہے۔ ڳاڑی وی میرے نال ہے، توں وی میرے نال تھی، باقی وستی وی میرے نال ہے۔ وے میاں، ڳالھ سݨ۔ جی۔ اصل ڳالھ ݙسیندا نہیں پیا جے ساتھ ݙیوݨے، ساتھ ݙیوݨے۔ ہیندے سوہرے رسائی ٻیٹھن ہیندی ذال کوں۔ ہر دفعہ ولا پیسے گھن تے ایکوں موکل ݙے ݙیندن۔ اوئے ہوئے۔ ہݨ او آہدن جو ساکوں پیسے ݙے تے موکل گھن ونڄ۔ اے آہدے ڄلو میرے نال دھرنا کرو۔ ݙے ڳالھ سݨ، اے کلا ہیندا مسئلہ نہیں، اپݨا وی مسئلہ ہے۔ کل کوں اپݨے سس سوہرے وی سر تے چڑھ ویسن، اپݨے رناں رسا ونڄن، آپاں پیسے کتھوں ݙیسوں؟ صحیح ڳالھ ہے، اے عزت دا مسئلہ ہے سائیں۔ ہاں، ٹھیک ہے۔ ایندے نال بہت زیادگی تھی پئی ہے۔ ہاں، چھوڑ توں۔ ہاں، نال تھی سارے۔ ہاں، سارے نال دا بھی نہ بھلا۔ ڄل بھلا۔ چلو، چلو، سسرال چلو۔ چلو، چلو، سسرال چلو۔ ہاں یار، کتھاں پڄے وے؟ میں کھڑا تھیا۔ توڑی تولݨی ہے یا کینی تولݨی؟ اچھا، آ ڳئے وے۔ کتھاں؟ ماچس فیکٹری کنے؟ بھائی، اے ماچس فیکٹری دے نال جیڑھی سڑک ہے نا، اتھوں تلے لتھے آؤ۔ جی، جی، میں روڈ دے اُتے کھڑا۔ چلو، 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 سسرال چلو۔ چلو، چلو، سسرال چلو۔ چلو، چلو، سسرال چلو۔ چلو، چلو۔ اوئے، اقبال بھائی مل پئے۔ السلام علیکم۔ شور پاتی ودو اے۔ وے، تیکوں پتہ کینی؟ کیا دا؟ اچھا، تے تساں کیڑھی دنیا اچ رہندے وے؟ او یار، میں تاں کھڑم بھوں دے انتظار اچ، بھوں تلواوݨا ہے۔ عزت دا مسئلہ ہے، عزت دا۔ وے یار، ڳالھ اے کہ اے جیڑھا بندہ نہیں، ہاں۔ تیکوں پتہ ہے منحوس ہے، ہیندا کوئی نہ کوئی رولا رہ ویندے۔ ہݨ ہیندی ذال کوں سسرال والے جیڑھا رسا گھدے نے، ہݨ او منگدن 50,000 روپیہ، ٹھیک ہے؟ ہݨ نہیں منگدے، روز منگدن، ݙوجھے تریجھے منگدن، روز رسا گھندن۔ میں فیصلہ کیتے، ساری وستی اکٹھی کر تے اوندے گھر دے ٻاہروں جلوس کڈھݨا ہے۔ تے بس، آپے بدنام تھیسے، آپے میری ذال میرے نال ٹریسے۔ ہݨ ایݙے کوئی نال ٹر۔ ہی کوئی نہ کوئی کیتی ہوسے نا، اوندے نال وعدہ گھاٹا کیتا ہوسے تے انہیں رسائی ہوسے۔ چھوڑ، او جو تھی ڳئی سو تھی ڳئی۔ او ایہو جے بندے کوئی وعدہ گھاٹا نہیں ݙیندے۔ انہیں او ݙیندن جیڑھے لے پیو دی جیب وچ پیسے نہ ہوون، بکھا تھیندے، بھلا او دھی کوں رسا تے گھن آندن۔ اے رواج۔ ہاں۔ ہݨ اے میں لالچی دا توڑے، چلو چلو سسرال چلو۔ ہݨ میرے کیتے ڳیا؟ توں ساݙے نال ٹر۔ تہاݙے نال ڄلو، تساں سیاݨے سوترے بندے وے، ساݙے نال ٹرسو، متاں تہاݙے منہ کوں ݙیکھ تے ساݙا کم تھی ونڄے۔ موکل گھنݨی ہے۔ ہاں۔ چلو، چلو، سسرال چلو۔ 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 وے کیا تھی ڳیا وے، دھاڑ دھاڑ لئی امدو؟ وے دھاڑ دھاڑ کینی، چلو، چلو، سسرال چلو۔ میرا سوہرا میری ذال کوں رسا کیتے، او آہدے بھئی 50,000 ݙے تے اپݨی ذال گھن ونڄ۔ لہٰذا اساں ساری وستی والے فیصلہ کیتے سے بھئی سارے جلوس کڈھ تے اوندے در تے ونڄ ٻہسوں۔ بالکل ایویں ہے۔ اے نواں احتجاج ݙٹھم جیڑھا سسرال چلو، سسرال چلو۔ وے جیں ویلے پیار نال نہ منیسن ولا ایہو جیہے کم کریسوں۔ اے مسئلہ تہاݙے نال ہی تھی سڳدے۔ ہاں، اے ݙیکھو، اے ساری وستی دی عزت ہے۔ اڄ اگر ہیندے نال آپاں تھی تے ہیندی ذال دی موکل گھن امدوں، کل کوں ساݙی وی جان چھٹ ویسے، نہ تاں ساݙے سسرال مخریج ویسن، ولا اپݨے دھیریں کوں رسا ویسن، ساݙے کولوں ولا پیسے دے مطالبے کریسن۔ صحیح آکھدا پئے، صحیح آکھدا پئے گاڑی۔ کل کوں تیری ذال رس ونڄے ولا۔ جے ایہا ڳالھ ہے نا، ولا چلو، چلو، سسرال چلو، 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 سسرال چلو، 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 سسرال چلو۔ سسرال چلو۔ چلو، چلو۔ سسرال چلو۔ چلو، چلو۔ سسرال چلو۔ چلو، چلو۔ سسرال چلو۔ چلو، چلو۔ سسرال چلو۔ شاہد کی ذال واپس کرو۔ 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 ہاں، بس ٹھیک ہے۔ شور پئی پیو یار، کیا ہے؟ شاہد کی ذال واپس کرو۔ شاہد کی ذال واپس کرو۔ شاہد کی ذال واپس کرو۔ السلام علیکم چاچا سائیں۔ السلام علیکم چاچا۔ السلام علیکم سائیں۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ چاچا، ماشاءاللہ جوان بندہ ہیں۔ ماشاءاللہ تیرا مچھاں وی چنڳیاں چنڳیاں ہن، سوہݨا جوان ہیں، جوانی رکھدیں۔ تے ایندی ذال کیوں نہیں واپس کریندا ہݨ؟ کون آہدے وے میں ایندی ذال واپس نہیں کریندا؟ او آہدے جو میکوں 50,000 روپیہ، یار، وݙے بندے کوں ٻولݨ نہیں ݙیندے۔ ایہو خود خود آکھدا پیا۔ 50,000 روپیہ آہدے میری ذال دا منگیس، بلکہ ہک دفعہ نہیں، کئی دفعہ منگیس۔ میں پیسے ݙے تے ولا موکل گھن ویندا۔ او ٻکری ہے یا زنانی ہے جو پیسے گھندی تے چھڑیندی؟ اوئے، کیندے آکھے لڳ پیو تساں؟ اوئے، کݙاں میں تیں کنوں پیسے منگے؟ اوئے نامرادا، او تاں چنڳا ہے بابا۔ او میں کوئی بکھا ننگا ہاں، کوئی ترٹ مویا ہاں؟ او میرے کنے پیسے کینی۔ جی ہاں۔ جو میں ہݨ دھی ٹورݨ دے ہی کنوں پیسے گھنساں۔ جی ہاں۔ پتہ نہیں ہیکوں کیڑھی کاوڑ ہئی جیڑھی تہاکوں کٹھا کر تے گھن تے بہانہ میری دھی والا بݨائس چا۔ ہاں، ایہو جی ڳالھ ہے نا، تے ولا میری ذال ہݨے میرے نال ٹور ݙیو۔ اوئے میرا بچہ، میری جند، اے تیرا اپݨا گھر ہے یار۔ واہ، توں واہ۔ کیوں ایویں بھلے؟ اوئے یار، تیری تے سمجھ نہیں آئی میکوں۔ او میرا بچہ، او اڄ وی تیری ذال ہے، او کل وی تیری ذال ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ واہ بھائی واہ۔ باقی رہ ڳئی ٹورݨ والی ڳالھ۔ او میری دھی ہے، میں آخر ہوں کوں کوئی نہ کوئی شے ݙے تے ٹریساں نا سئیں، ایویں تاں کائنی ٹور سڳدا۔ بالکل صحیح آہدا۔ تساں سارے ایویں آ ڳئے وے یار۔ بابا، توں شام کوں آویں تے آ تے اپݨی امانت میں کنوں گھن ونڄیں۔ تے ہݨے بھیج ݙیو تے ہݨ کیا ہے؟ اوئے ہݨ ہی بھیج سڳدا میں، پر ہݨ اونکوں تھوڑا کم ہے۔ ہاں۔ اوندے کپڑے سویندا پیا، کپڑے شپڑے۔ کپڑے شپڑے سوا گھنے، شام کوں آ تے گھن ونڄیں۔ ہݨ میں اتنے بندیاں دے اڳوں جو اکھیندا کھڑاں، ہݨ میں کوڑ لیندا کھڑاں۔ ہاں۔ صحیح آکھدا پئے، صحیح آکھدا پئے۔ توں عجیب بندہ ہے یار، توں تاں آہدیں ایویں ڳالھیں کیتی تے چنڳا جوان ہے چاچا۔ تے ولا او پیسے جیڑھے آہدے آوے 50,000۔ اوئے یار، پھٹا کر، 50,000 میں کݙی منگیا نہیں تیں کنوں، ایویں تیکوں بھلیکھا پئے ڳئے یار۔ ہاں۔ میں تے کݙی 50,000 دی ذکر ہی نہیں کیتا تیرے اڳوں۔ اچھا۔ ہاں۔ چلو ولا شام کوں آ تے گھن ونڄاں۔ اوئے ہاں بابا، بالکل آ تے گھن ونڄیں۔ چلو، بڑی مہربانی چاچا سائیں، تساں ساݙا ماݨ رکھیے وے۔ تہاݙی مہربانی سئیں، مہربانی۔ گواہ وے نا سارے تساں؟ ہاں، ہاں، ہاں۔ سارے گواہ وے نا؟ ہاں۔ شام کوں آ تے گھن ویساں میں۔ بالکل۔ ٹھیک ہے؟ بالکل گھن ونڄیں۔ ہک دفعہ ݙیکھ گھناں۔ اوئے یار، جݙاں شام کوں تے آ تے گھن ہی ونڄے، میرا ݙیکھݨ دا کیا یار۔ چلو، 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 گھر چلو۔ چلو، چلو، گھر چلو۔ چلو، چلو، گھر چلو۔ شاباش، شاباش، شاباش۔ میرا جواتری بادشاہ۔ او میاں، تیری امانت ہے۔ آ تے شام کوں گھن ونڄیں۔ ایویں بندے کٹھے کر رہے۔ چلو، چلو، سسرال چلو، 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 سسرال چلو، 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 سسرال چلو۔ بس، ہݨ میں میکوں آکھیا، توں آویں تے آ تے اپݨی ذال گھن ونڄیں۔ واہ، واہ، چاچا، اوئے۔ اے کیا؟ اے تاں تالا ہے۔ چاچا! کدی تالا مار تے اندر تاں نہیں لک ڳئے؟ چاچا! اندر تاں کوئی کائنی۔ بالکل۔ او، چاچا! جی سئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ چاچا، اے تالا لڳا پئے۔ اے تاں سئیں مݙی چا ڳئے رتوکی، ٹرک بھر ڳئے چاچا مٹھا۔ چھڄ کنوں مݙی چا ڳئے ٹرک؟ چھڄ کنوں مݙی چا ڳئے۔ اوئے تیرا ککھ نہ رہے۔ ٹھیک ہے چاچا۔ ہاں، ٹھیک ہے، تیری وݙی مہربانی۔ مہربانی سئیں۔ اوئے چاچا مٹھا، تیرا ککھ نہ رہے وے۔ اوئے مݙی چا ڳئی، میری ذال کوں وی نال گھدی ڳئی۔ اوئے ہوں کوں تاں چھوڑی ونڄے ہا۔ اوئے تیرا خانہ خراب تھیوے۔ خوشخبری، گونگا ٹی وی، جی ہاں، ناں دا گونگا لیکن ست رنگاں دا امتزاج، خوبصورت عکاسی وسیب دی، فلماں، گانے، کامیڈی شو تے ٻہوں سارے مزے دے پروگرام۔ جی ہاں، صرف اور صرف گونگا ٹی وی تے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ تے گھنٹی دے نشان کوں دباوݨ بالکل نہ بھلو، کیوں جو ساݙیاں نت نویاں آوݨ والیاں ویڈیو تہاں تک پہنچ سکن۔ میاں۔